وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. من الشيطان الرجيم. استغفر الله ربي واتوب اليه. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وأهلك أعداءهم أجمعين. ملدنا واقعا. بسم الله الرحمن الرحيم. خطبه نمبر 17 का लिखते हैं हम काला हुसना خودیان انسان گاه جامعه میساقی ذمه‌داری کوره میونی که حاکم و حکومت دولت ده افراد نی در میان حضرت کسال مولد دو نونیز یود دی نونیز کا سنف میسکا کون دوت بیمیگ مین در بدر مین میون گامیان نسو شقی انسوک سعید انسوک دونی مشخصات علامات حضرت رسید. اولی کا کسال مولد ان ابغض الخلائق الالله رجلانی بتحقیق خداوند عالمی شیطیا خدای مخلوق گامیان نه خدای اسپرولنس فوق بیده میون گروه نیزیو بغض و اسپرولنس فوق یود بی میون گروه نیزیو رجلان. تفصیل کسل مولد چیک پو رجلون ده انسان پو این ده انسان پو وکله الله الى نفسه علیک السلام وکله الله الى نفسه در ما خداوند عالمی ده انسان پو خورش چی بنابوز ذکری نفس اماران اشتسه خدا از نظر رحمت چک ما با پوت تاسیود. لہذا دعا سانگدو که من دو ربی لا تکلنی الى نفسی طرفت عیننا بعد خدایا ngari nafs buna wa guzar dio nestese lahza barabar nga yarez pute matonchia nafs amara nestese ka to azad hutana di nafs amara bu la amara dan bisu ilmi koz kerar درکات یان لب چوب چازین بلکه همیشه ری لطف نا رحمت نا هدایت نظر بگی که جو لحاظا کسان مولد ده رجل بگی خدای ذات پوز وکاله الله وکاله فوت تانسید که خداست کلی نفس اماره بنشته سه چان انسان گاه شقاوت یان تلت مرحله چی کی کله بید دی مرحله بی کله بچی خداوند عالم از خوا کلی نفس نسته سوا گذار بید دیزو مهلت تامن مهلت بیان تب توبه بیسکین ما شقاوت بیان تالین چید وقاله الله لنفس کسان مولد فهو جائرون فهو دیمیو گامیو که خداوند عالم از کلی نفس اماره نشته سپوده تنکنی دیمیو جائر عن قصد السبيل. جائر بمعنى عادل يعني عدول بكن يعني كو دي حقي وسطي لم هداية لم صراط مستقيم كنا زوج اسكير لوق سجورة كان إن انحرافا عدول بس مثلا زيد أقل تنيو دي كنا اسكير لوق دي من عدل عنه إلى فلان زده أو يا جائر كو لم يعني بينسون كان لغسسون كان إن قصد السبيل مقتصد وعدالة لم بيانونا كورسون كان صراط مستقيم شريعة لم بيقمدو كان مشغوف بكلام بدعة كلمة مشغوف شغاف يانونين شغاف إنساني سنين بلاس تمويولك يودي من تخلص سنتو. لهذا كلمة شغاف دي لغات بو قرآن يانوغان يوسيود قد شغفها حبا زرده يعني كويسني نانغوس بيان محبت جينة تمثل بسمتو پس دينوغان زرد
مشغوفون دی رجل پو کو هدایت لم بین کیوره زلالت لم بین چانا بکلام البدعه بدعتی د کلام نه فکر پی ذریعه کا کوئی سنین بیان دی زلالت نه بدعت پو سنینی پاردار گاله سنین لب سے گان سے میں هاتی گنار گاله میں حالا بدعت چین بدعة لغوي معناه بدع بدايع بديع مادنا قاعد شيء تازه الندي لبدعة دي اما اصطلاح شرعي حساب بدعت دیو این خدا نه رسولی آینی خلاف گا نظر یک دانه دی بدعت دین یعنی کوئی سپرر گپ پلرتن ما دلیل شرعی med روایت چیک med آیت چیک med کلام معصوم چیک med بلکه مستقل کری فکر بیان چود کند پودیون گنگ ما بیدع یان چچن زلالت یان فهو فتنة لمن افتتن به پس دیمی ضرر پرسید ده جامعه کوئی سمت نقصان دو بدعت ایجاد بکنسقی سمت نقصان دو اونا پیغمبر اکرم فیقوز بارها مسلمین لا توجه تنصدوکس یعنی گاه نمت بیجوگنا نیکا کذب و تهمت تنکن مبتدع مانمو بینچین سایکثر علی الکذاب جزیرت العرب یعنی پیغمبر چو سے سجاح زرکن کتو مسیلمه زرکن کتو بین سے در بدری تنسون و ده ورگیب نهر دور یعنی دی در بدر بیونز مثلا امام صادق با زمانی یعنی ابو حنیفه با مالک با و غیره سق بین سے کنتی قیاس استحسانات بکن سے شریعت یعنی ستول در بدری تنگ باز اپو عمر از بازخانی بدعت نزالالت و دره سوک پدران لوز مثل نماز تراوح زخصون مثل حرمت نکاح مدعت زخصون مثل و دیو زخصوی بدعت خلاف دینیت بی نظریات لوز مثلا دون فهو فتنة دیو فتنه امتحان بلاء لمن افتتن به دو ده افراد لبلاء دیا بلا نگرفتار فتنه لتاسه چکنون لا دو مچا ایک امام حق طرف لچکن لکھونا ایک شیطان چکیو دیا کچیر نود سوم لمن افتتن به ده فتنه پولا ده بدعت ده زلالت اعتقاد پولا قبول بس چکنون لدیو دنبان فتنه نگرفتارین عذاب این yang chin kui zarar po nimi walun lam store yang tangkanin walun Quran lam store la son sin wal in Quran lam store la chakan mudil esak lam store yang tangkan wal sulasiyan yung mana walun Quran lam store yang son sin jahannam wel la son sin an hadi man kana qabla an hadi yani had بمعنى طريقين ان هادی من کان قبله قرآن بس دون لیود کنی ده دونی مؤمنینونی وسایر شرایع احکام دینی طریق بیان کیور سون کنین هادی من کان قبله قرآن بس نان لیود کنی ده طریق بیانوگ نه زلال لا کیور سون کنین طریق حق من کان قبله مضل متعدد ده کر شخص قرآن لمستانه سون سے مذهب پا کوز کوری مريد قاما كريت جهنم چاچين اصل مولد مضل لمستور عطانچين لمن يقتدى به قاسو چیز کوئی دی بدعات نزلالات بلا قبول بس کوئی مريد دان کوئی رگبنا بان تن سے حیا ہو بکن قاما خير ارويل يعني لبچستانچين دونام في حياته قرآن زنده يوتن کوئی دون رگبا كريس مريد دان بان تن قانون کوئی حيات يوت قانون دونا لمستور عطانچين و بعد وفاته قرآن شیسه دی بدعت بکن بکنن هیار ارگبنن کوی فکر بیادولن تبعیت بسه کوی ارگبن دول کنونن لمستاری انتانچین دو چیه؟ دو چونکی غتا گن بیگازز دی بدعت کلامیز سنگینی آنانگو سی پردا یول اصل ایمانی ده نقطه پو چوب بس نانگوس میان لب چندو لب اچک نیم بو دی نسل بیگن دی بیات اسپرو دی اتفشو نیگن دی لسوره دی شو نیگن دی لسوره دی لسوره دیو دی جامعه من اهل بیات هیار ارلب شان کوی باطل تفکر بدیان لوس بن حضرت اس کا سلموز مضل لمقتدى به گاسو چیز
ضلالت اقتدا بنا ودون غام الله مستور تانچین دلی من اقتدا بگرونیز یود فی حیاته کو زنده یود سا کوئی مرید سا کوئی بدعتی گدول کنون دون الله مستور تانچین و بعد وفاته کو هیر ارجاب نشیس ارجاب نان کوئی ده غلط بدعت تفکر بگدول کنون دون تانچین الله مستوریان دون دمیان چین بدعت چوس تبا کن بو حمال خطایا غیره جنمی گناه کر کنین لہذا روایت جو کافی شریف یعنی بدعت بکن لطوبه میں چیه؟ چونکه بدعت بکنیز یک قوم چی ملت چی خدا نه رسولی لم بگن جدا بستان چی بعض قضایا یعنی گوید که پیغمبر بنی اسرائیل بنی زمان چی یعنی عالم چیز خلاف شرع میون لا بدعت چی ایجاد بس اعتقاد سون دیکن جاکشیک نکو گیوت نه توبه باچانا ده زمان پیغمبر پی گواهی نازل سون یاران سون سے فلان ده عالم بلزر سجدیان دوک سے توبه بس سجدی میگن گو چتشنا کی توبه قبول مید مگر لم چیچک سایود دوچین کیری دی زلالت سپرو سواس کو سے کو ده باطل اعتقاد بگه دوک سے شی سید ندون سونزر و الوز کانون لا دیو غلط این تو زره یوم دو قبول بنا کوینز که توبه سون سے اندو من ندی زودی که اون استغفار بده چیان کنن که پیدا مید کوسام تا کیک تا çok شکر نجید سانس نالله سون کانون لزر بسامسه سون کانون لزر بنا وا سنال لکان تیک ته عالم چی اوشانس کو کانجید بین داره کیران چوت زگزره ماجانس نبه ngati اعتقاد به دوکتین کان چوت زگزره سون کانون از قبول مباشی کانون چی بل سانید چوت دیوز قضایا یود لہذا کسل مولد حمال و خطایا غیره جنمی نسبی کرونن کش تخص کرچه سوسین اویا و یحملو اوضارهم کاملة یوم القیامة و من اوضار الذین التلکو یبدنیانو کی کورز لمستو لزم تانسن ندون گامی ویزیر بون کش تخص کرچه چی کور نیس بغده خطایا غیره رهنون بی خطیئته کورز بس بی دی گناه بدعت معصیت بیانو کوی جنمو خطه رهن للوشین وسیق لوشین جنمو کشیس لوشین دی گناه بیانو و رجلون امیچک بودا میمیز اگه میچم ستانز ابغزل خلایق الله رجل چک پرسیز ده رجل چک بو رجلون قامش جهلا انسان چک بو ده انسان تو این خوز جمع بسیود علمی بدل جاهل حوزه علمیه جنواری چد دینی منابع ندونی که لازم برس که بدل قسمی سیاست نا فلان نا فستان نا در بدر نا زید نا امر نا خالد نا و ده کاکوز اسپیره ساق جنبین باطل جنرگان سیود جمع بسه کنورو میک چچمین خوزیون که طالب علمیز کتاب نا سنتی که لازبار گوشین و رجل قمشه یعنی جمع بسید مجهولات مغمو جمع بسید جهل یعنی مجهولات دیوان علم بید دیون گاما ننگوس میاد یان سیود شکیان شبهر یان سیود یان علم شول مید موضعون فی جحال الامه موضع اسم فاعل ده اوزع یوضع موضع مصرع معناین یعنی عرب باز شنابون تیز بس استرقانی میول ازرسین موضع الابل یعنی مصرع الابل ابل سغا سرعت ایجاد بکن دی جاهل بوز علمی بدل ننگوس بیان شبها جاهل نزالالت گاما جمع بسرگان سنا موضع فی جحال الامه دی بیچاره عوام یولیان کنی امت عوام ده بیچاره جحالون گاما کز ستروکچین جویتنا کری جهل بیزاری که ستروکچین ستروکس دروک شوستگان اگر کر برگوز دکوز لمن گامیان عادین فی اغباش الفتنه عادین کوز دیون گاما یعنی کرچین یعنی الزوخسگر اغباش الفتنه اغباش غبش سلاسیو یعنی توب ثانی آخری جو بیمت بی توب بلازرسین
تو بیان فیدنی ده ثانی ظلمتی تو بیانو کرچین دونگامان امین اما یعمیانونا تنوین بونا یا بیان التقا چانا یا پو ساقی چانا راما یرمیانا رامین چا چوغا اما یعمیانا امین سونده امین بما فی عقد الهدنا خواه علم جاهل لا جاهل جنبازوید بی رجل بو خواه جیاربا انچان بصیرت مید مصالح سق امتی مصالح سق شریعت احکام نیست ولی چه علم مید بنا جیارباس نیست مینگ بو باطی نیست مینگ بو کوئی توب سونسه جیارناق سونسه این دوام چی نیست بلا فی عقد الهدنا صلحنا آسایشی ده تعهدات یعنی چی بار گوشین زیر بخوا چوچه من حالا ممکن این صلحنا تعهدنا پو اصطلاح فقهی هدنا دیول ضرورت کی یک امام عادل چیز گاه اهل کتاب و غیره سغنا مصالحه چده دولنا هدنا استعمال بچه اما دیگه لعل اشارات تو هدنا که خداوند متعال یقبض انسان لا یک مهلت چی شکتان سیود اوده مهلت نده زمان پیان فرصت پیانو کو جربه این چی بار وشین زرخان بکنه تشخیص چمین من نکاتو اگر انسان بلا بصیرت یا نه دلوس پی عمر دیگه نه فایده لینه رجال خان پی که استغفار چک بسه یاد خان جاهل پو کلا رافع بسه علوم اهل بیت که کلا فایده لینه سنین نقبو نورانیت بچینده دو بانه کاتو کو مصلحت چسین دو بچمین قد سماه اشباه الناس عالما دلتوز دیدیم حضرت چی کسال مولیم کوی منتظلا خوا عالم زره یولیان لقب توب سیود عالم تک عالم زره خوا سوستانس من ده لقب پو ننگوس میانش کیان جاهل کیان سیودن چی عالمی لقب پو سوستانس خوا کسال مولد اشباه الناس استان اشباه الناس دیبه جو دیدیم گاما می ها حقیقت یعنی کوی ننگوس بیان ایمان چی معارف چی چامت بنا دیمی چی حقیقت هم بیو توزینده رجل یاد بی صفات چی دیول مت بنا دین چی سون بیو نتوز یعنی سیل شبه سیل لازل بد عربی کا حضرت امیر فیقبوز گاه خود بگنو کری بعض اصحاب شایان در بدر میاد ادون لخطاب بسن کسل مولده یا اشباه الرجال ولا رجال فیکم اونا اگر یک رجل چی این رجل صفت دیو این که اعتبار اونچین امام حق چی بیعت چی بس نه کوئی اعتبار بس دی بیعت کو مچق فیدا بچین کوئی امر نهی کا دلچین اما در بدر می نه کوئی زبان بوله اعتبار میں نه کوئی احد بوله قیمت میں نه قرآن قیمت میں چنگ میں بس سیل چی توشی سونده لہذا حضرت زرد یا اشباہ الرجال لے رجال سل سایہ گرپے بیو ان کنتن حقیقت یا رجل من حقیقت یا رجل من ذرا معنی بودو اینده پس دیگه نگن کسال مولد میونیز خواه عالم حجت الاسلام زر من لقب تنسید اما دو گای انسان نیستن انسان که حقیقتی که رجل انسان بصیرت و خواه عالم زر لقب تنسید دیو اشباہ الناس استنسید ade bicara ni gorpe katos biotos katos yangi katos dula alim zerein chan kunta basiran med bi de ashbahun nas dula sammahu alim zerein walaysa bi aslan qa'il mi zarra barabar nangos bi med di jahil miudu abghazul khalaiq niswa mason bakkara zar bakkara fastakthara zar bakkara ماده بکور یعنی این بکر زرتین موتی صبح وقت بلا بکر زردین بکرتان و اصیلا زرده بکره دوله درسی یعنی کنایت دیو این گا انسان چی جمع بچین نا ده یاره پینه جمع بچین یعنی دیان دیگه جمع بچین نا موتو تسانگ نلوگر سونسه جمع بچ کنگه ده چانه خواه کاری کتابه ریشیان چنان موتو تسانگ نسون کن بله لوگر کاری کتابه نمینو نیما پله چند با تو بینو گالا تو بینو موتو چانه دیان بگره باب تفعیل یعنی ده اسم بکر بنا گاه اسم سلاسی کچی باب این کر بنا باب پس کوی که اثر جق بد فعلی معنا تنجب بد قمیص چیه زربار
Gunca dersin dersin mi? Kamiz. Kamiz isim min gunca dersin. Diğer bab tefaulen ki çok fiili manada de. Lihaza Hazreti Kasam nuzul laqad taqammasa İbn Abi Quhafa. Taqammasa çözde. Kamiz bu. Taqammasa tefaulen kelimana. Yani di libas khilafat bu kokse gonz Abu Bakr el-Ainiz mesela. Sonra Çane dedi ki misal bu di Bakkara pukrolta diyor sülasi babe mazid yang babe taf'ilen kerbana Bakkara zerman dakhala fil bukur yani subh yang dakhil son yani mana bu diyin ko mal jambayot pola waqsi awwali kabin fastak atharade kana kos kasrat mal na çiz jambaz min jam'in kurid yang yani يكون ساقنديون جنبس فاستكثر من جنب ما قل منه خير مما كثر دون پنچک چی جنبس ما بس بلکه ما قل منه دکو جنبس کن بیانه نینسیو کیمو بچ بهتر این من چیه؟ دیگه نینسیک جنبس یود بنا مسئولیت بو کم چارگوز کیمو شنا بدتر چین چارگوز دیگه آسوی مال کیمو یود بنا بدتر سون یا حتى إذا ارتوى من ماء آجن حتى دي رجل بزده ديوز ارتوى من ماء آجن استفاده بس كريدي آتش بو رفع به منا كونم سوكسامسه شوتونن يود ترسوق سان شوچی کنه خب مسلم اگر یارز ده فیزیکی حسابی کن تونیا جیکان ترسوق یود پیچو کتا توننا انسان صحت بل امان تang موباتیک مریض اضافه کن چنده yani dört çük biskin ma yan da çık teba kyoncin virushi kyonu mindu diyor sanchi be vakti ki Kur'an cahilin mana munfraq ka muni mulla chose min munfraq ka muni darmiyan yan qazi hakim chose duk bana koz rah çık hal bayut bivin na ko elum chi chumik chin kan chose na jahalati de chumik bin koz tungen diyor bana teba teb ko cahil yan skangen mari sian skangen tang bargozde o ya وقت سرا یا وقت نزا نسکا یوده وقت سرا اکتسار باب افتعال یعنی منمو کس جنب سه سغن کنز سرا چون یود دیگه یود حلال حرام گامه مختز بسه شبه تمام گامه من غیر طائلین طائل یعنی من غیر فایده من می اموال چید دیمیو حمال الخطایا غیرین دی گروه نیست بودی رجل نیست بچین مورد خداوند عالمی سپرولنگز حقانی منگا نیست بودیانو این لحاظ ابغض الخلائق الى الله رجل نیست کی به حسبو سان اللهم صل على محمد و آل محمد بسم الله الرحمن الرحیم استغفر الله ربی و اتوب الیه بحث بو غتی نهج البلاغه شریفی چبدون رسی خطبه ادامه کرده دی کلمه کلو سیود اذا ارتوى من ماء آجین دی انسان پوز کرین ننگوز بیان سکانس ترسوق چند بدبو چیک یعنی کنایه این چو یعنی بے فیده سند مت بی جهالت نمرکب یود بی سقسوق علم چیزری که کوز تمام مخلوقات ان کوز گمراه تامی کوشش بید واتثر من غیر طائل خب فایده مید بی ننگوز بیانو باطل فایده مید بی چیز مامو سیرا جنبت و مامو جنبس حالا جلس بین الناس قاضیا انسان نیز لحضرت مزمت باز چیک بو بدعت گزار لا چیک بو دی انسان پکی انسانی دینی فروعات یعنی ذمہ داری کرے یا کنا لیاقت میت با دل لیاقت میت خان پوچی بینیود جلسه بین الناس میونی بارن خودک سیود چیچو سے قاضیا حکم تنگان عدالت بکن چسے خوب قاضی علم دک برگوز اما دیول علم میت قاضی چسیود ضامنا لتخلیص ملتبس على غیره کز ذمہ داری کھرے قاضی چوسیود گا سوچی گا مسئلے چیچ غیر کا شبہیوں سے
مگرول نه نسکرول زیر ذمه داری کنه تخلیص یعنی شبهیان خالص بو گاسو چیا التباس شبهه یاد نه غیر نگهت به شبهه کرولو زیر کو قاضی قضاوت منصب چی کدوک سیاد اما چونکه قرآن علم بید اشباه الناس عالم تقصیاد فإن نزلت به احد المبهمات حيّ لها حشوا رثا من رأيه اگر کو قضاوت منصبی که یود بی کوئی دنلا نازل چو خو متخاصمین از کور یونس قضیه ایک نازل چو کوئی شیطیا یونو احد المبهماتی خب شرعی احکامی حسابی که روشن مد بی مبهمات شبه یود بی مسئله کور یونس یون من کو قضیه نادی میشود بد زربا کو کرلبا چد کرلبا چانا کو چی بید کرلبا چانا کو بلاس چی بید حی علاها دی مشکل مسئله پکرول بیمینگنا کوری طرف نکو زگزاق با سزدو سے جمع بید حشوان حشو دیو لزرچنده دیس نیا سی دی ننگوس بو دیو خالی و دیان حشو تانسی چی جبروب چی تانسی دیو سکان چنده او دو چوغا دیو سکان میمینگنا دی خالی دی شبها پور یعنی کوز حل بیمینگنا چی شک سبسوب چی تانسیر گیان چین دوان گانه کن چین رفت نتیس کاتی که ضربت ده رالا رولش نیما سونکن رشد ده را رول ساقا یعنی آدو چوغا کوری قیاز نا استحسان نا کوری رأی نا دماغ نا چود با یود بی دین نا تقنین یود بی مطالبون دون لتعبیر بس این رخت بازر رخت یعنی آده رالا روله ساقنا تیس که دیگر رالا روله آدون تنسس کنسه میون لا زگزاق چی بسه توپیکس کن می تیار چیک بس نه کدو گید خیلی خطرناک ها ثم قطع به دیگه نکوز دیا کورز جمع بسه که اونس بی دیا رالا روله شبه اصلا دین نرا بود مد بی دی کوری ننگوس بیانو بیاد بی دی فیگری مسائل پی حسابی که کوز دی بیچاره متخاصمین باریان یاد بی مشکل مسئله شرعی دی زریگه قد بستن تا منا حق نتقنین بینکر برگوزه قطع به فهو دی رجل بوده دی قضاواتی که مسلمان باریانو دوغا مد بدی منصب بیگه چکند بون من لبس شبهات کود دی کرنگ بودی توخشی این درنگ ساقه ساجو کرنگ بودی توخشی این کوری که شبهات مختلف مشکل احکام نه شبهات یونسه نه مثل نسج العنکبوت مثل اینکی ده ngati ankabut yudde serinjang modern chin ngates kat ka ankabut laya duzuga sikpa sakagadiam da saka chaksma zoga snas zbranchin desnas bu nazuk yod desnas bu jal zoga zbran machik nangim bo de jal pianuk achanak haus sakayong seden karmanayang bude changen chamin hazrat istashbihi tanget khode di miudu zoshiyod shubhat sagna nisballa کوی فکر بو ادزبرانز بو انکبوتی جالن خط پزا کو معمولی شبهت یان خط هنکوا بین منگن چمه قرآن پو دوده دوردو میتن چیک منصب پو قاضی منصبی گدود چین یعنی فهو من لبس شبهات کوی که یون می جهت پیان کتلتانا شبهات یان کو مبتلا چه جهت پیانتانا في مثل نسج العنكبوت مثل ده سرنجان مساقز تخسخاني ده نصب نتوزيو دير كيل بيان ده حاو ساقاتسوا خاتنوك ادو ساقا شبهيان تخدشين بشيك كوا قول بانيان چامين لا يدري أصاب أم أخطأ كوي دون الجاب كوي كوا بطالو شامين اصلا غرز دي مسألة انو دي مسألة شرعي بيان غرز تنصب النظر بو خرا حقی کسون دینا خطایی کسون دینا پتا کران مت بکوده جگه کدوک سیاد اصابا ام اخطا خواهدی پتا دیگه چی بیت تکوز فا اصابا خاف ان یکون قد اخطا گاه اونا جاهلی سن خوب لاش کھانا بانن گاه کری خوشی که بانن کھانا پوگد
ناتي أنا دونشل لا دك زوجا تاعي كفوق ده زوجا كان چونكي خوا علم مت بقزاوات بانشي شد گاه خران وسن بس نانرگم نکنه واسه ودی یونتا که تو مسونگه هزاره حق بیان شک بید گاه یونتا باطل بودیو خران سوسد زره دو خران چوسه دوگد لحاظا قضات اتوک سم باب قضاوات یاد ده سم یعنی نیست به جهنم چی سا بهش یعنی رجل قضا و هو لا يعلم جهنم رجل قضا و هو مثلا یعنی خوا علم یاد لیکن خوا دی علم پیکا کوز صحیح دول بمه دو جهنم ده رجل قضا و هو يعلم دو حقی که بکن دو بهش لسو مسون چاچک نیم بود یانو اشاره به حضرت دی میودی چخشیگیاد لی طایفه پو فاین اصواب اگر اچانک چیکا کوز اوشن سپرک برابر چیکا تو زرس نه رجیم نزر رجیم نکنه جیکسمولو سد ان یکون قد اخطو اوادیو غلط لکتو مزر سه حق بیانو غلط این سمسه جیکسن دوگد پین لوگا و این اخطو اگر کھوڑو یونتا باطل سپرک زرس نه دی باطل سپرو زر نه تانا کوز تمنا جگد یا خدا ما یادیو کھانا پوشک زر رجا نمومی جگد و دین دا قاضی ان یکون قد اصابه دیو خران ریا اصابتی که سنجده رجا جگد دیو چین کو دی انسان پو دی قسم دوم پو جاهلون چیک بنا خو علم مدکن جاهلین خبات جهلات خبات جهلات خبات نتزز ده يتخبطه الشيطان من المسجد القرآن يعني وانوسه خبط ازرسين ظلمات توبا غرجا پرجا بکا چنگ پتا میت پر دول کن پو دو دفوقا چند دوله ده دوله زن خبت خو ادو چوغا کرپر بس دول کنین زلالات دول کنین جهالات لیگان جهالات گامین مختلف جهلین گان کن عاشن رکاب عشوات خو ظلمت یانوک ده ظلماتی ده جهالتی ده میدان پیانوک مامو کثیر شبهی کا کو رکوب چگانی رکاب صيغه فعال وزنی کده صيغه مبالغه یعنی عشوات یعنی شبهات بیراه هدایت مت پدولچا او ده هدایت مت بیلمون یان مامو کو رکوب سونس دول کن این یعنی شبهه بکن شبهی کا رکوب چگانی عاشن کو شبهه بکن عشوات یعنی هدایت مت پدولچا لم يعض على العلم بضرس قاطع اصل لغت عنك عض زرسين نتي لقبك ياديان ديك صبارين زدنبا ضرس زرسين سوا قاطع زرسين شدمو سو كيغا چيشك تكيك چي إن الله چاته يولي زرسين زرس قاطع حضرات دي محسوس چيشك تشبيه استعمال بس ده زیر سقاطع یک محسوس چیزی کنده طعام چیزان چیک تکی سوی کلت چت پنا زیر سقاطع کا قطع بس یک امر حسی کن دی امر محسوس تو حضرات معنوی چن استفاده به ده طعام سی بچین طعام انسان دی ظاهری بدن تو صحت کا جاچین سلامت کا جاچین زنده جاچین دی اثرات طعام یونه تو انسان لا علم کو انسان روح کو زندہ جقیت بھی طعام ان لہذا روایات یود آیه شریفه زلم آیه شریفه که فلینظر الانسان الى طعامه زلمن دوا فلینظر الانسان الى طعامه یعنی خود تحصیل به علم بلستاسه علم چی حاصل بزکی کوئی دنیا آخرت لفن می علم چی و الا دنیا ينقسم اقسام انواع علوم یود یونگامز انسان لنجات تانچا من لهذا دي تشبيه بدي سونسين حضرات اسكسل مولد لم يعض على العلم خذ نفع يد بعلم چيكا كو اشي بس مدو زر سقادي دقت نگیم بعلم چيكا حاصل ما بعد نيجي بعد خب एक किताब पढ़े चिल्ताज दे किताब पढ़े चिल्ताज दे किताब पढ़े चिल्ताज हाँ उम्र को लोगा लोटू लोटू लोचोगा सों युग बसिंगित सातिस्ताना दारंग أول ألبا ينقوم سكوريان يوتسو لم يعض على العلم بدرس قاطع علم دينك بكبس ده طعام بلدات بتوع علم بوجيب چوك سكوز ماكون مازس نون چوك سكوز مازس مازر بندي زوغا در بدر ينفوقچين
يذرو الروايات ذرو الريح الحشيم. حشيم كلمة يا حشيم لغة قرآنين قرآن موجين. فكانوا كحشيم محتضر مثلا، كحشيم تذروه الرياح. حدود غير القرآن كحشيم تذروه الرياح. كلمة يا حشيم معنى بناتيس كاتيجازيرتين وانو دي سكامبو دير سوا ورغليق غما سكامس آخری چی چاد لدور گرچین ده پوگل دیر سوس ده کنا لونگپو فوق بنا لونگپو دو سکورچین مانا بینازو میگه سکور گاری پینگز کرچین همین کرچین. لہذا دی جاہل می صفات یعنی کی دی جاہل بولا اشباہ الناس عالم تقصی قضاوت منصبی کا شونزوتا او دی مذمت کسل مولد يذرو الروايات روايات غما جنبس سكورد غاتوغا ذرو الريح بو مفعول مطلق نوعي چوستون يذرو مثل ركبت ركب الامير يا ضربت ضرب الامير سوغا فاز ذرو الريح حل حشيم مثل لونبوز دكتور دير فوق دير سكور باتوكوز الروايات غما جنبس سكور اما روايات بيان درايات مد روايات زي روايات بيان فكر غوشا من نتيجة كمثل الحمار يحمل أسفارا شجين وقت روايات بيان فكر كتو ما بنا لا ملي والله بإصدار ما ورد عليه. لا ملي يعني کوئی ننگوز بس کان سے بیت قسم بخدا بإصدار ما ورد عليه کوئی کا وارد چگنونگاما صادر بیانی دو حال باید بی چیشی کوئی ننگوز پیانس کان سے بیت ولا أهل لما قرذ به وقوا تفویض کنی ده منصب کوئی کا کو أهل آمد قضاوت دیگه دوک بی أهل آمد. لا يحسب العلم في شيء مما أمكر کوئی اصلا حسبا يحسبی آنونا لا يحسب کوز گمان بچمین زن بچمین علم پو قرآن مشهز کن بیان علم یود زره یعنی گویا کوئی جاهلی نو پو پتا بده گاه انسان لا جاهل یود قرآن پتا غنادی میشهز بد زره گاه انسان بدبخش یود قرآن جاهل یود بلکه خورد جاهل به علم چوسه دوگه دیو لزشین جاهل مرکب چانه دی انسان به عدو چوزیود کوری دی جاهل دیو علم چوسه دوگ سه دیو من یا علم مید فیشه مما انکر قرآن انکار بکن یعنی قرآن مد بی ده مسائل یما علم مد علم بگاما قرآن مسئول یود سمد ولا یرا ان من وراء ما بلغ مذهبا و دی مسئول کوئی نظر بودیو چمامد کی کوری مقطع بوبتیان گن ساریگیان عالم یودیان نظر یود زدون لان توجه چی بامه دنیا این که انا قرآن عالم کل چوسه ده منصب بگدو گید من وراء ما بلغ مذهب. خب لغیره مذهبا لغیره زره ما بلغ قرآن یود بی مرتبه ورا دی گن لیان مذهب و نظر چی لغیره باقی سغا یان نظر یان علم چی اصلا مد سمسه دو گید ما تون ممد این لقیمت چیز مد این علم بلرسیز با ممد پس جو خطرناک رجل چی این خداوند عالمی سپرولانس بو کوئی کا فوقچینچیا دو خود بگوی که زره ابغض الخلائق زره او یا وإن أظلم عليه أمر اقتتم به دی خدای سپرولانس کوئی کا مافوق پا چی بید قضاوت جگه کسون سے نکوا گاه مسائل چی فرض مسائل جو شریعت مشکل مسائل یود بحث فروج یود بحث دماء یود بحث مواریث یود او ده مسائل مشکل مسائل این احتیاط تام گوسه چیر گوسه علم گوسه ادن ده مسئله کوری که چوق ظلمت سونسه چوب سونسه خواه مچود بچیک زوگا چیک تاسه نه مچود بنا چوق بسر الجیب نه نجاقت کش سوی پتا مچه چوبا اکتاتا مبیهی دیجوز عالمی هستن جامعه حضرت کلن تلویزیون هستن وزاقا اکتاتا
به دیو کدمان بس نمانه ده مسالو سو مسحور سوپا سو ده نظران میتونن چه بس چه تکان یو الجیب نه جگت اکتاتا ما به کنان ظلمت سونس چود مچود یان سو ان دوان مچود چوپا ماتون چوپا نه تک بند بس جگت لما يعلم من جهل نفسي چونکی کنا پتا نگران چوتن می دیوزره کنا مچود با یان چیز کرول بی خطر سونس چوک چاب نه جگت مرول جوتان سے خوا جهنم ما کرد بسو کرد تصرخ من جور قضائه الدماء دماء فاعل تصرخ دون ظاهرا ممكن اسناد بالمجاز شایا حذف کلمه لسبا تصرخ صرخ یصرخون این یعنی غفریات بد صرخ غوبا تنمو بس غو سکات پینگت صرخ بد من جوره دی بدبخت بی ظلم بی ده مربل پوز کوی ظلم مربلی که غفریات بد سوز خون کنید یعنی کنایه اهل الدماء سام نتام یعنی انو کوی دی ظلم بی که سوست سرداب سے سی مثلا محارم زوگ نزوگتان سے اونا در التوز ده جامعه انو به سواد چانا دیا بحث فروج انو چی در بدارچی ایجاد بید دی ادام اگاما ایل عقد زره تاما دیول رخصات تاما ایل چیان تاما در بداری تام با دیون گاما فروجی مسائل مشکلات ادو تو در بدار بید تنه دیمان فروجک مسائل مهمه این ادو نیز غفریات بید کوی ظلم تون سے و تعجو منه المواريث عج يعج تعج عج عجیج چین سکت بو لیگن نتون مباسه چونکه سکلا مرتبه یده مرتبه چیک مرتبه نیز یعنی سرخه بازی تاله چکن سکت بولا عجیه زرچی ولی مثلهم مثلا ها عجه تعجی چانا حجی بحثونی آنوگ دوید عج و حج زره یعنی حجی آنوگ نالا نگیم بود اعمالی ده دعا سقده عرفات دنیا نقدوك الدنيا أن على نجيبه خداي درجار اللغشة مثلا كان وعج منه المواريث ميراث جمده مواريث ميراث نزكيدي ظلم بتون سنة وغفريات اسكت بتون مچه ميراث نزل ما أهل ميراث نشيا دي وراثتي جنبلن إلى تنزل إلى خا بتامد میز انی کنا ایریس هستا شو من نتام کرد شو یاد نتام کرد اتاز پریگن حساب شولا اولاد یاد نتام کرد من نتام کرد شولا کاتو اگر امون اتو وراثت ان کاتو جام چنا فی اولاد حجاب نام یوم بعد رفع حجاب دی مسائل پتا مت پنا یان دیل تو کرک تang منا دیگه مواری سنیز خوی دی ظلم پو تون سنا غفریات به کد قضاوت دیگه که سنزد بی او یا دیگه لبنا حضرت از بطور کلی کسل مل الله اشکو من معشر یعیشون جهالا از خدای درگاه شکایت بد ده گروه معشر کنایه این ده قوم پی کی یعیشون کنیز زندگی بینیود جاهلانه زندگی کنیز جاهلانه جاهل لعالم تقصه و دوست از رجلان نیزگه کرد بچوغا و کنته سندیون لمرید سونس قبول بس جاهلانه زندگی بد کرکرانه جربی زندگی الى الله اشکودی قوم پی طرف نغاز شکایت بد خدای طرف لا و یموتون ظلال فعال یعنی کن همیشه زلالت نه جهالت دی حالت بیانو کن دنیای کنشید یعنی هدایت طرف لا یوم مید لیس فیهم سلعة ابوار من الكتاب اذا تلی حق تلاوتی دی امتونی درمیانیان دی جاهل یعنی کنتی گوی کا رهبریت چکچو سے یا دویل مرید بازی بسے بے سواد نگیم بو بانگ تنگ خانی دی امتون کنتنگ جہالت یعنی لوسیتنگ اودونی نظریانو لیس فیهم کنی درمیان یعنی مید سلعتون سونسپوشیک سلعه زربت سونسپوش دیگه سونسپوش لدی چی سوما کیون دیدیو لدشتن سلعه ابوار یعنی لیگ یعنی کم قیمت کتاب یعنی کتاب بس قرآن بسیار چونکه قرآن به حالت نیزیاد قرآن به یا حقیقی معنا بک تلاوت بید مثلا اهدنا الصراط المستقیم معنای حقیقی صراط مستقیم امیر المؤمنین انزره دیگه تو ضربت هونه دی جاهل لا ها خوان زنبه من مزون بنا دیزوها قرآن بکا
ده وقتی که دیو سو تفسیر تانا خرید مید یعنی دیو ارزان شد کم قیمت بس جا اما حق تلاوتی که ما با کنتی میل نفسانی که کتبو مثلا فلان دیگه مراد بودی این دیگه مراد بودی این زیر کنتی رای حسابی که تفسیر بند ده تانا سخت بسی که قرآن بلخونش چیز بابا نظر بولا زوم سے تفسیر بنا شیستا نظر بنا قرآن مزوم نکتو رنمید لیس فیهم سلعتون کنی در میان تونس بوس لوشه من ابوار کم قیمت رنمید من الكتاب کتاب بچک دونم اذا تولی حق تلاوتی اگر کتابی معنای واقعی تلاوت حقیقی کتبن اليوم اکملت لكم دینکم مراد بو ولایت امیر المؤمنین زرنا قرآن بخوان رنمید شدین اما نا دیو من دیو احکام شرعی کامل سونزی اینزر نا کنتی میل نظام دتانه تک تک چچین مثلا اسائر حلال حرام مراد اینزر نزو آیه تطهیر خصوص اهل بیت اینزر نا خواه خانته چچین رنمت بچین آیه تطهیر اینا ایندونا اینزر کتو وسیع معنا چک تانا کنتی نفعان چانا تانا رنجان بچین قرآن دیو در بدر بچین ولا سلعت انفقو بیعن و ینسل عقمت انفق لیگن تیز قیمت چن گرکن اساس معامله ولا اغلا قیمت سمن پن غالی سمن چی کوامد دیانا کتابو بچک دونم اذا حرف عن مواضحنا مثلا فوق تحریب بس اینکان بو مزیر با کنتازم کن چکچو آیه تطهیر واقعی مصداق بو خمسه طیبه این دو مزیر بدی که ینگن بق پلان این پیستان که دو زرنه خواه زم بنا تمام قرآن رنچن چچین وديو تصبح سائر آيات سمان ولا عندهم أنكروا من المعروف دي أمة نباريان معروف حقيقة بندندا نكرة مظلوم خانتي كواما نمت ولا أعرف من المنكر منكر بس معروف تارتك تعمل يعني منكر بمعروف سنسيود منكر دي ظالمون دي بلياقة دي قانون دیون کرا کا سو خلیفہ جو سو قاضی جو اچھی خواوشان سون سے دی معروف سون سے ایمان حق و علماء سق ترک بس جق بنا دو دیان جامعان کیوں من کو دو منکر سون سے دو ترک بس جق سے بالاخره کسل دی امت نبارن او دو نبارنو منکر بو معروف سون سے معروف بو منکر سون سے والا عندهم انکر من المعروف منکر تارچ معروف وبعض المنكر تارچ خوامان يود من يعني من معروف ومنكر سونسيد ولا أعرف من المنكر منكر بعض معروف تارچ منكرات جاما معروف سونسيد گناه جاما خوان ثواب حسن الدنيا ديوني طرفنا حضرات الشكايات بس إنسوك إلى الله أشكو زره وصلى الله على محمد وآل محمد